آقا، میرپور تلگرام، فیسبوک، میرپور تلگرام. همهٔ اطلاع بده همین فامیله. باید، اما ببین شاید بگیرم. بله، عالی، عالی. اولاً خیلی پول تایپی. نزدیک 800 نفر آمد. 800 نفر با همین فامیله. بگه آقا، خیلی بریم خواستگاری. من شما رو کویه ببرم؟ آقا، ماشینم نشت، آژانسم نشت، زنگ بزن. 7، 8 تا نیسان بیگیفتن، اشانه بیگیفتن، این کلوش بار. شما گوش بکن، شما گوش بکن، شما گوش بکن. این کلوش بار بزن، اشانه همه ذوق رقص تا عروس خانه. دیروز یه پوشام کنوز کله. ایشالله. از طرفی هم با کنوز مشکل داره؟ نه. مشکل نداره؟ ایشالله بیشناسی. دیروز یه پوشام کنوز کله. ایشالله. دیروز یه پوشام کنوز کله. ایشالله. اصلاً هیچ جا نرسی دیگه. ایشالله. می‌پرسی. می‌پرسی. دوباره، دوباره. دوباره. آقا، بس. دوباره. دیروز یه پوشام کنوز کله. ایشالله.